بسم اللہ الرحمن الرحیم۔ 55 سال کنے دیرے دے وچ کون شاعری کھڑا کریندے؟ جیڑھے ڄاݨدن انہاں کوں پتہ ہے، زوار سلیم نصرت ہے، جیڑھا استاد الشعراء ہے۔ 1970 کنے ایں بندے نے شعر لکھݨ شروع کیتے ہن، ہݨ تک لکھیندا کھڑے۔ البتہ 1990 دے بعد اے صرف حسینی شاعری لکھدے۔ ایں سرور سرائیکی سنگت دیرے دی بنیاد وی رکھی ہے اور پروگرام وی کریندا رہ ڳئے۔ غریب آدمی ہا، سائیکلیں دی دکان ہوندی ہئی، سائیکل کرائے تے چلدے ہن۔ ہک زمانے دیرے دے وچ چپے چپے تے سلسلہ ہوندا ہا، لیکن جݙݨ دی رکشے تے موٹر سائیکلیں دی بھرمار تھئی ہے، او کاروبار وی ٻنہیں کاروباریں آلی کار ختم تھی ڳئے ہن۔ بہرحال، اساں ڈویژن بھر دے وچ اگر جتنی وی مجالس تھیندن، اوندے وچوں جیلے اساں سٹیج سیکرٹری اگر کوئی ناں پڑھدوں تاں او صاحبزادے سلیم نصرت دا ہے۔ ایں زوار صاحب کوں اللہ نے اعزاز ݙتی ہوئی ہے۔ اے کئی دفعہ حج وی کر چکے، زواری وی کر چکے، استاد الشعراء وی ہے۔ ایندے پہلے ترے چار کتاباں چ چھپے ہن، جنہیں کوں انہیں دے شاگرد افضل ندیم افضل چھاپے ہن۔ غریب کربلا، غریب الوطن، غریب بغداد، تیریں دی بارش۔ البتہ 2021 دے وچ انہیں دی ہک وݙی کتاب چھپی ہے، جیندے وچ انہاں کوں اعزاز وی مل چکے، حکومت دی طرفوں پیسے وی ڈھیر سارے مل چکے ہن۔ اوں کتاب دا ناں ہے اذان کربلا، جیندے 160 صفحے ہن، جیندے وچ حمد، نعت، منقبت، قصیدے، مرثیے، نوحے، ہر شے شامل ہے شاعری دے حوالے دے نال۔ انہاں ہک شعر ہے نمونے دا: 70,000 حج دا گھندے ثواب کوئی، ہر وقت آندی پئی ہے اذان کربلا دی۔ ایں بندے دعا منگی ہے: کریم ابن کریم مولا، رحیم ابن رحیم مولا، میں در تیݙے توں خیرات پنداں، مزاج وحدت فہیم مولا۔ فہم کوں ادراک بخش ݙیوو، نگاہ کوں افلاک بخش ݙیوو۔ اے موتی لولاک دے نگرد ہنجھوں کوں لولاک بخش ݙیوو۔ میں تخت تے تاج منگدا کائنی، نہ جڳ دے املاک بخش ݙیوو۔ جے مہربانی حضور تھیوے تاں کربل دی خاک بخش ݙیوو۔ میں سجدہ خاک شفا تے ݙیواں، ہیویں توں لائق تعظیم مولا۔ میں در تیݙے توں خیرات پنداں، مزاج وحدت فہیم مولا۔ انہیں دعا منگی ہئی، منگوائی ہانے محسن نقوی شہید کنے کہ میں ذاکر بݨ ونڄاں۔ انہیں آکھیا، ذاکری دا تاں میکوں نہیں پتہ، البتہ توں حسین دی منبر دی زینت ضرور بݨسیں۔ انہیں دا قربان جعفری کئی نوحے پڑھدا ودے، بڑے دردناک انداز نال پڑھدے۔ حسین جیہاں کوئی امیر کائنی، حسین جیہاں کوئی غریب کائنی، کݙاہیں عرشوں پوشاکاں آندین، کݙاہیں کفن وی نصیب کوئنی۔ اے ٻہوں وݙا شاعر ہے۔ ایندی سرائیکی شاعری اور خاص طور تے نوحہ نویسی بڑی مشہور ہے۔ وݙیاں وݙیاں نوحے خواں پارٹیاں ایندے نوحے پڑھدین۔ البتہ اردو شاعری ایں تھوڑی لکھی ہے، لیکن او وی مثالی شاعری ہے۔ غازی تیری وفا کو توقیر ڈھونڈتی ہے، جیسے علی کے گھر کو تطہیر ڈھونڈتی ہے۔ اکبر ذرا تو دیکھو شہرِ حیا کی جانب، تجھ کو تو فاطمہ کی تصویر ڈھونڈتی ہے۔ میں ایسا نوحہ ہوں مظلوم کربلا کا، نصرت میری دعا کو تاثیر ڈھونڈتی ہے۔ ایویں انہیں دی اردو شاعری دے حوالے دے نال ہک ٻیا وی ہے، دور اندیشی دے کجھ بند ݙیکھو، انہاں دی عقیدت ݙیکھو۔ چاند روتا ہے لہو کل جو سویرا ہوگا، بنت زہرا کے چمن میں تو اندھیرا ہوگا۔ شب عاشور سے کہہ دو کہ وہ ڈھلنے نہ لگے، باپ بیٹی سے جو بچھڑے گا تو پھر کیا ہوگا۔ غازی بن کر بھی تمہیں دینا ہے پہرا زینب، بن کے زہرا تمہیں دربار میں جانا ہوگا۔ دلبر مولائی the channel subscribe کر گھنو۔ تہاݙا نیاز مند وسیب دی ادبی، ثقافتی، علمی، شاعری اور نثر دی خدمت کریندا پئے۔ علم دی دوستی ترقی اور کامیابی ہے۔